ئاهەنگگێڕانەکانی چواری جوڵای ئەمساڵ جیاوازتر بوو لە ساڵانی پێشووتر. ئیمامئۆغڵۆ لە ئیستانبوڵ سەردانی بارەگای هەدەپەی کرد. کۆمەڵگای سوید لە کراوایی و سنگفراوانییەوە بەرەو ڕاسترەوی. تەماشاچیەیل خۆشەویست ئی دەمەتان خوەش لە واشنتنەوە خوەش هاتنەوە ئەڕای بەرنامەی کورد کونەکشن ئومیدەوارم دەمێگی خوەش وەلمان بوەنە سەر. سڵاv û rêz bînerên hêja em ê bernama xwe ji Amerîka dest pê bikin. Çarê Tîrmehê roja serxebûna Amerîka ye ku jê re tê gotin Fourth of July. Ev roja pir taybet e li ba Amerîkiyan ku bi helwesteke siyasî ev şahî li dar dikeve. Lê belê di vê salê de Serokê Amerîka Donald Trump bi awayekî din li dar xist û bo cara yekê hêza leşkerî tevlî vê şahiyê dibe. Zaneyerên zêdetir di vê raportê de ye. Firokên cengê li ezmana otomobîlên leşkerî li ser cadan meşeke leşkerî ji hêza Amerîka re got kêm tê dîtin û silavdana serok ji Amerîka re. Em şahiyê xwe bi gelê xwe dikin, bi qehremanên ku bi serbilindî berevaniyê ji ala me dikirin, bi mêrxasên jin û mêrên hêza me. Şahiya Roja Serxebûna Amerîka yan jî Fourth of July Ne şahiyeke siyasî ye, lê belê vê salê xwepêşandan hebûn, tevî nepoxa bêbî Trump, Trumpê zarok û Trumpê robort go ji tuwaletê tweet dike. Serok rengekê siyasî da vê roja ne siyasî, ku xwe kire nava vê şahiyê û firoke û tank derbasî wê kir, wek ku ew lîstokên wî bin. Ew pir dilxweş e bi bihayên baca wan. Bawer dikem Trump serokekê cihê pir nakokiyan e. Ew nizane û jê re ne giring e. Çi cudahî di nav rast û şaştiyê de ye. Her wisa jî alîgirê Trump dibêjin. Bawer dikem ew her tiştî dike, dixwaze şahiyê bi welatê xwe bike û pişta gelê xwe bigire, Emrîkiyên ji bîr kirî. Neyarên me hene, ew tên vir û xwe diyar didin, bi leşkeriya xwe, ku ew dikarin bi asanî Emrîkayê têk bidin. Ger ez neyarê Emrîkayê bim, Ez ê bi rastî niha gelek bitirsim. Ji dema ku Trumpê di sala 2017 de li meşa leşkerî ya roja Bastille li Fransa amade bûbû, wî xwest ku tiştekî mîna wê li Amerîka jî bike. Di sala par de plan bi ser neket ji ber buhayiyên wê. Di vê salê de jî rastî rexneyan bûn ji ber buhayiyên wê. Hêza me ji welatiyên me tê. Hêza me ji hezkirina me ya mezin ji welatê me re tê. Ji xelkê tê û ew ji destûra me tê. Ew ne ji hêza leşkerî tê. Bawer dikim ew nêrînek ne rast li ser Amerîka dide. Koşka Spî zêde balê dide ser hestê niştimanî ne yê siyasî. Lê belê hikûmeta Amerîka hîna baca perên xerckirî yên vê şahiyê diyar nedaye. Guman heye ku ew bi milyonê dolara be. پۆلیس لە گیبرالتای سەر بە ناوچەکانی بریتانیا کەشتییەکی نەوتی ئیرانی بە گومانی بردنی نەوتی خاو بۆ سووریا کە پێشیلیە لە سزاکانی یەکێتی ئەوروپا دەستگیر کردوون. ئەمەریکا دەمەودەست پشتڕاستی راپۆرتەکەی نەکردووە کە گوایە داوای دەستبەسەراگرتنەکەی کردووە، بەڵام جان بۆڵتن ڕاوێژکاری ئاسایشی نیشتمانی وتی ئەمەریکا و هاوپەیمانانی بەردەوام دەبن لە ڕاگرتنی سووریا و ئیران بۆ سوود وەرگرتن لەو بازرگانیە نایاساییە. کاربەدەستانی گیبرالتا بە یارمەتی مارینی بریتانی ڕێگەیان لە کەشتی گرێس وان گرتوون. Şaredarê bajarê mezin li Stenbolê Ekrem Îmamoglû serdana navenda HDP'ê Partiya Demokratîk ya Gelan li Stenbolê kir û bi her du hevserokên wê re kom bû. Îmamoglû piştî kombûnê got ku ew geşbîn e bi danûstendinên bi HDP'ê re. Di vê raportê de zaneyariyên zêdetir hene. Şaredarê Bajarê Mezin ê Îstanbulê Ekrem Îmamoglû Rêxistina Partiya Demokratîk a Gelan ya Îstanbulê ziyaret kir. Dema serlêdana Îmamoglû, hevserokên HDP'ê yên Îstanbulê Esengül Demîr, Cengîz Çîçek û rêveberên HDP'ê Îmamoglû pêşwazî kirin. Îmamoglû di ziyaretê de seramîka nexşeya Îstanbulê li ser diyarî anîbû. Hevserokên HDP'ê ji pirtûka siyasetmedara Kurd Gulten Kişanak ya bi navê Rengê Xemrî ya Siyaseta Kurd ji di nav de çar pirtûk diyarî Îmamoglû kirin. Hevdîtin ji çapemeniyê re girtî pêk hat. Piştî hevdîtinê. Îmamoglû, Çîçek û Demîr bi hev re derketin pêşberî kamereyan. Îmamoglû bal kişand ser bayek nû ya siyasetê û got, Em ê bi hev re bajêr birêve bibin. Digel hemû partiyên Îstanbulê re em dixwazin li pêvajoya pêşiyê hevdîtin û danûstandin û axiftina bikin. Em daxwaziya karê bi hev re dikin. Ji ber vê yekê îro me seredana HDP'ê kir. Hevseroka pêşwaziya me kir, ez gelek spasiya wan dikim. Li ser pirsa rojnamevanekî ya digot, Hûn ê Selahattîn Demîrtaş ziyaret bikin jî wiha bersivand. Sayın Demirtaş'a ben. Min ji bo gotinên berê Selahaddîn Demirtaş yên berî 23 Huzeyranê û yên piştgiriya wî spas dikim. Ev helwîsta û gotinên wî ji me re pir girîng e. Ji ber ku ev pirse gelek cara hatiye behsikirin. Demirtaş girtiye lê ji ber çî? Ez wekû her kesekê dixwazim bizanim. Hevseroka HDP'ê Demir jî li vir got, Gelê Îstanbulê li vîna xwe xwedî derket. Gerçekten de Em dibînin ku Birêz Îmamoglû nîşan dide ku bo hemû nasnameyên li Stenbolê dijîn xizmetek wekhev ya şaredariyê kiriye armanc. Dîsa daxwazên hemwelatiyan jî esas digire. Îmamoglû di bin eleqeyeke zêde ya gel ji avahiya HDP'ê derket. Mem Botanî, Dengê Amerîka, Îstanbul. لە چواری ژولای و لە ڕۆژی سەربەخۆیی ئەمریکا، جەمیل بایەک یەکێک لە دامەزرێنەران و ڕێبەرانی پارتی کرێکارانی کوردستان لە ڕۆژنامەی واشنتن پۆست وتارێکی زۆر گرنگی بڵاو کردەوە کە تێدا لە تورکیا داوای ئاشتی دەکات و دەڵێت ئێمە لە قۆناغێکی هەستیارداین و نابێ ئەم هەڵە لەدەست بدەین. بەڵام بەرپرسانی تورکی دەڕواننە ئەو وتارە وەکو پرۆپاگەندەی ترۆرستی. بۆ تێشخستنە سەر ئەم وتارە ڕۆژنامەنووس و چاودێر ئاریز ئەندەریاری لە ڕێگای سکایپەوە لە ستۆکهۆڵم لە گەڵماندایە. کاک ئارێز خۆش هاتنەوە بۆ کورد کۆنێکشن. ئێوە وەکو ڕۆژنامەنووس، چاودێر و شارەزایەک لە بارەی بزوتنەوەی کوردی لە تورکیا چۆن دەڕواننە ناوەڕۆکی ئەو وتارە؟ بەڵێ پێشەکی سڵاو و ڕێز بۆ بەڕێزت و بۆ سەرجەم بینەرانی بەڕێزتان بەرنامەکەتان. خۆی لە ئەساسدا بابەتەکە گرنگەکە ئەوەیە کە لە ڕۆژنامەی واشنگتن پۆست کە ڕۆژنامەیەکی کاریگەرە لە ئەمریکا لە ئاستی دنیادا بە هەمان شێوە کاریگەرێکی زۆری هەیە ئەگەر هەڵە نەبم ڕۆژانە نزیکەی 500 هزار تۆزێک کەمتر بڵاوە بێتەوە لە یەکشەمانە زۆرتر و لە پێگەی ئۆنلاینیشی سەرجەم سیاسیەکانی ئەمریکا و دیپلۆماتکارەکانی ئەمریکی و دنیا ئەتوانم بێژم ڕۆژانە چاو لە بابەتەکانی واشنگتۆن پۆست دەکەن لەو ڕووەوە مرۆڤ دەتوانێت بڵێ کە گرنگیەکەی لەوەدایە کە سەرکردەیەکی کوردی تێز و تێڕوانینی خەباتی ڕزگاریخوازی خۆیان پارتەکەیان بە شێوازێک ئەتوانێت بگەێنێتە سەرجەم ئەو کەسانەی کە موخاتەبن لە واشنتن پۆست لەو ڕووەوە بە بۆچوونی من گرنگیکی تایبەتی هەیە. بێگومان واشنتن پۆست یەکێک لە هەرە ڕۆژنامە ناوبانگەکانی ئەمەریکادایە، ئایا بڵاوبوونەوەی وتارێکی لەو جۆرەدا ئەوەندە گرنگە کە سەرنجی دەسەڵاتدارانی تورکی وا ڕابکێشیت و و ئەو جۆرە کاردانەوەیان هەبێت؟ بێگومان خۆی لە خۆیدا ئەوەی کە لەو وتارەدا بڵاو کراوەتەوە گەلی کورد بۆ خۆی چالاکانی کورد، ڕۆژنامەنووسانی کورد، بە گشتی گەلی کورد شارەزای ئەو زانیاریانەیە، یانی پارتی کرێکارانی کوردستان یا بەڕێز بایک، بەڵکو دەها جاری کەش نووسین و وتاری وای هەبێ، بەڵام گرنگەکەی لەوەدایە کە بۆ جاری یەکەمە لە ئاستێکی وا لە ڕۆژنامەیەکا کە موخاتەبێکی تایبەت بە خۆی هەیە لە دنیادا بە تایبەت لە ئامریکادا بڵاوەکرێتەوە، ئەگینا ڕۆژنامەی واشنگتۆن پۆست پێشتر زۆربەی کاربەدەستانی تورک ڕەنگە وڵاتانی تری دنیاش بابەت وتار و article ی خۆیان تێدا بڵاو کردووەتەوە و بە کەیفی خۆیان شرۆڤەی سیاسەت و دیپلۆماتیکی خۆیان کردووە. بەڵام لێرەدا چونکو گەلی کورد هەمیشە مەحکوم بووە بە سەرکوتکردن، بە سانسۆرکردن، بە بایکوتکردن، گرنگیەکەی لەوەدایە بۆیە کاربەدەستانی دەوڵەتی تورک زۆر تووڕەن لەوەی کە ڕاستیەکان ئەگەیەنرێتە دەرەوەی خۆیان. کاک ئارێز هەر وەکو زانن جەمیل بایەک یەکێک لەو سێ کەسە داواکراوانەیە و پەکەکەش هێشتا لە لیستی ڕەشی ئەمەریکادایە. بڵاوکردنەوەی وتارێکی بایەک لە واشنتن پۆست جیگای سەرنجڕاکێشان و سەرسوڕمانە بۆ زۆر کەسان. ئایا ئەمە گۆڕانێکە لە ڕێبازی ئەمەریکا یان شیانی هەیە پەیوەندی بە فشارەکانەوە هەبێت بۆ سەر تورکیا؟ بە دڵنیایەوە هەردووکی، ئەگەر ئەم تۆزێک بگەڕێینەوە دواوە، ئەمریکا لە سیاسەتی خۆی بەرامبەر بە کورد لە ڕۆژاوای کوردستان هەندێک گۆڕانکاری دروست کرد، support ی کوردی کرد، سپۆنسەری کوردی کردووە کە ئەو خەتەش مەسەلەن نزیکە لە تەنان لە وتارەکەی بەڕێز بایکیشدا هاتووە کە نزیکە لە بیرۆکەی بەڕێز ئۆجەلان بۆ خۆبەڕێوەبەریی دێموکراتیک، هەم گوشارێکیشە بۆ تورکیە. تورکیە بە سیاسەتی دەرەوەی نزیکایەتی لە ڕووسیە نزیکایەتی لە گرووپە جیهادییەکان لە ڕۆژهەڵاتی ناوەڕاست بە تایبەتی لە سووریەدا ڕووبەڕووی تۆزێک پەراوێز خراوەتەوە. لەو پەراوێزەش ئێمە بینین کە بارەها کاربەدەستان و ڕایەدارانی دەوڵەتی ئەمریکا ڕاستەوخۆ دژی دەوڵەتی تورکیە ئیستا هەرچەند بە مووشەکی ئێس 400 یان کردووەتە بانە بەڵام هەڵوێستیان گرتووە. جەمیل بایک لە وتارەکەیدا داوای ئاشتی دەکات نەک شەڕ. چما چاوشئۆغڵۆ و یاخود ئیبراهیم کاڵن بەو جۆرە کاردانەوەیان هەیە و وتارەکە بە پرۆپاگەندەی تیرۆریستی ناو دەبەن؟ بێگومان بە پرۆپاگەندەی تێرۆریستی ناوزەدکردنی وتارەکە شتێکی زۆر ئاسایە، لەبەرئەوە کە تورکیا لە تا سەر ئێسقان دژی کورد و خەباتی ئازادیخوازانەی گەلی کوردە، بەڵام لێرەدا گرنگی وتارەکە لەوەدایە کە جاری یەکەمە کورد ئەتوانێت مەسەلەن بە لە ئاستێکی وادا لە ڕۆژنامەیەکی وادا وتەی خۆی کە ئازادیخوازی، ئاشتیخوازی، دێموکراتیزەکردنی سیستەم لە تورکیا لە ڕۆژهەڵاتی ناوەڕاست وەک پتانسیەلێک کە بینیومانە لە چەند بەش لە ڕۆژهەڵاتی ناوەڕاست ئەوەی کردووە، ئەمە خۆی لە خۆیدا ئەبێتە بایسی نیگەرانی کاربەدەستانی دەوڵەتی تورک کە مەبادا دنیاش ئەو ڕاستیانە بزانێت، ئەگینە دەوڵەتی تورک، ڕایەدارانی دەوڵەتی تورک بۆ خۆ دەزانن کە گەلی کورد گەلێکی ئاشتیخوازە، جگە لە ئاشتی هیچ شتێکی تری نەکردووە، هانا بردن بۆ چەک جگە لە ناچاری و کەش و هەوایە کە خۆیان سەبەب و هۆکارەکەین هیچ دەلیلێکی کەی نەبووە. کاک ئارەز وتارەکە لە جیاتی ئەوەی وەکو دەوترێ بە بەشێک لە مافەکانی ئازادی بیروبوچون تەماشا بکرێت، بەڵام کاربەدەستانی تورکی وەکو پروپاگەندەی تیرۆریستی لێی دەڕوانن. لەو بڕوایەدان ئەگەر لەو چوارچیوە بوایە، واشنتن پۆست ڕۆژنامەیەک لەو ئاستەدا ڕێگا بە بڵاوکردنەوەی دەدا؟ پێم وان نییە چاو لێکەن کاری ڕۆژنامەوەری کارێکی ئازادە تا ڕادەی ڕۆژنامەی واشنگتن پۆست نزیکەی 140 ساڵە دامەزراوە لەو 140 ساڵە بەڵکو بە هەزاران article ی بڵاو کردوێتەوە نووسی نووسەرەکانیان لە نەتەوەی جیاجیا لە پێگەی جیاجیا لە ستاتوی جیاجیادا بووبێتن لەو قەناعەتەدام و کارێکی ڕۆژنامەوانیە هەنگاوێکی باش ئەوە نەش کە بڵاوکردنەوەی ئەو وتارە قازانجی بۆ ڕۆژنامەی واشنگتۆن پۆست بە باوەڕکە بۆ هیچ لایەنێکی دیکەی نەیبوو چون زۆرتر کەوتووەتە ڕۆژەفەوە. ئارێز ئەندەریاری، ڕۆژنامەنووس و چاودێری کاروباری ڕامیاری، زۆر زۆر سپاس. سپاس بۆ بەڕێزتان، ماندوو نەبن. سوید سەردەمانێک بە کۆمەڵگایەکی کراوە و سنگفراوان ناوبانگی دەرکردبوو، گۆڕانێکی بەرەو ڕاست بە خۆیەوە بینیوە. دێموکراتەکانی سوید کە لە ڕەگەوە لە بزووتنەوەی نازییە نوێکانەوە نزیکن، لە هەڵبژاردنە پەرلەمانییەکانی مانگی پێنج یەکێتی ئەوروپا لەسەر پلاتفۆرمی ڕێبازەکانی دژ بە کۆچبەران لە پلەی سێ دەهاتن. وەکو piraniya partiyên rastgir li Ewropa Partiya Demokrat a ya Swêdê xebatên mezin kirin da ku Swêd ji Yekîtiya Ewropa derkeve. Lê belê nuha ew siyaseta xwe guhertiye piştî vekêşana Brîtanya û tevliheviya siyasî ya ku li paş xwe hiştiye. شارۆچکەی هۆبی هاوشێوەی چەندان شارۆچکەی دیکە لە سوید گۆڕەپانێکی بازاڕکردن و کڵێسایەکی تێدایە، لە دەرەوەی شارۆچکەکەش کێڵگە و مەزرا هەیە و ئەمەش بەشێکی هێمنی ئەم وڵاتەی ئەسکەندناڤییە، بەڵام بە نهێنی گرژی تێدا وا سەر هەڵئەدات. هۆربی تەنها شارۆچکەی سویدە کە قائیمقامێکی تێدا هەڵبژێردراوە لە پارتی دیموکراتی سویدی ئەو پەڕی ڕاستڕەو. کە ئەگەر یەکێتی بەربەست بخاتە سەر کۆچبەری و هەروەها خەرجیەکانی حکومەتیش بۆ کۆچبەران کەم بکاتەوە. نیکلاس نیڵسن، سەرۆکی هەرێمی پارتەکە دەڵێت، ئەم ناوچەیەمان ژمارەیەکی زۆر لە کۆچبەران لەخۆ دەگرێت بەهۆی هەڵکەوتە و شوێنەکەی لە باشوری سوید. دانیشتوانی ئێرە نیگەرانیان هەیە لەمەڕ بژێوی و ئارامی کۆمەڵایەتی و هەروەها جیاوازی نەژادی. پشتیوانکارانی دەڵێن پارتی دیموکراتی سویدی ڕاستیەکە دەڵێت. لەمڕۆدا دەڕوانیتە هەر شوێنێک کۆچبەرانی لێیە، بەشێکیان کەسانی زۆر چاکن، هاوکات کەسانی دیکەشیان تیادایە کاری وەک مادەی هۆشبەر و پەلاماردان و هەروەها کاری تێکدەرانە دەکەن. ئینز مەهمەدی گید لە تەمەنی لاوی هاتۆتە شارۆچکەی هۆربی، باوانی لە جەنگەکانی باڵکانی ساڵانی 1990 ەکاندا لە کرواتیا هەڵهاتبوون، ئەم لاوە ڕوانگەیەکی زۆر جیاوازی هەیە. کۆچبەران بوونەتە قۆچی قوربانی و هەمیشە کۆچبەرانێکی زۆر لە سویددا هەبوون، بەتایبەت لە شوێنێکی وەک ئەم شارۆچکەیە و لێرەدا کۆچبەری بە بەراورد بە شار زیاترە. کارۆلین یوهانسن، خاوەن دوکانێکی ڕۆژنامەفرۆشییە، دەڵێت مەسەلەی کۆچبەری لە قەوارەی خۆی زیاتر گەورە کراوە و بڕواشی وایە پشتیوانی بۆ ئەوپەڕی ڕاستڕەوی ڕەگی لەنێو مەسەلەکانی خۆجێییدا داکوتیوە. بۆ نموونە ئێمە گۆڕەپانێکی نوێمان لە شارۆچکەکەدا نەدەویست، ئێستا تەواو بووە و جوانە، بەڵام خۆزگە لەبری ئەمە کاری دیکەیان بکردایە. چەندان بابەتی دیکە لە گۆرێدان. پارتی دیموکراتی سویدی ڕاستڕەو کە بە توندی پشتیوانی لە دەرچوون لە یەکێتی ئەوروپای دەکرد، بەڵام لە مانگی یەکی ئەمساڵدا ڕێبازی خۆی لەو بارەیەوە گۆڕی. بە بڕوای من هەموو ئاکامە خراپەکانی میدیا لەسەر دەرچوونی بەریتانیا لە یەکێتی ئەوروپا و کێشەکانی پەیوەست کاریگەری خۆی هەبووە، بەڵام ئێستاش ئەو ڕاستییەی کە پارتەکانی هاوشێوەی ئەوەی ئێمە لە ڕووی قەوارەوە لە ئەوروپا وا لە گەشەکردندان، ئەمەش واتای ئەوەیە کە دەتوانین یەکێتی ئەوروپا لە ناوە بگۆڕین. یەکێتی ئەوروپا کۆمەکی کشتوکاڵی بۆ سەرتاپای ئەوروپا دابین دەکات، جا هەر بۆیە دەرچوون لە یەکێتی ئەوروپا ئاکامی خراپی بۆ جوتیارێکی وەک پاتریک هانسنی دەبێت، ئەوەی ئاژەڵداری دەکات و چەند کیلۆمەترێک لە دەرەوەی شارۆچکەی هۆربی دوورە. من نامەوێت ئەو کۆمەکە داراییەی یەکێتی ئەوروپام لەدەست بچێت، هەربۆیە پشتیوانی لە دەرچوون لەو یەکێتییەدا ناکەم. مەسەلەکانی پەیوەست بە گرژییەکان لەسەر کۆچبەری و یەکێتی ئەوروپا و دیموکراسی لە شارۆچکەی هۆربی و سەرانسەری ئەوروپاش سەری هەڵداوە، هاوکاتی ئەوەی کیشوەرەکە لەسەر ناسنامەی خۆی و ئایندەی وا لە ململانێدایە. Li Mûsilê jî kiriya xaniya gelekî buha bûye ku gihiştiye astekê êdî xelk nema karin xaniya kirê bikin. Ji ber wê jî hin malbat di xaniyê wêrankirî de dijîn bê ku ti çareserî ji wan re bê peydakirin. Bêguman jimareka zor ji xaniyên bajarê Mûsilê kavil bûyne û bûye sedema wê çendê kirêdarî gelek zehf bîtin. Ji ber ku zorbey ew kesên xaniyên wan kavil bûyn niha kirêdar in û beşekê din ew şiyan nînin ku kirê bidin, lewma neçar in di nava xaniyên kavilkirî û wêrankirî de cihê xwe dirust bikin. Ebdirizaq Ehmed dibêjît, Ev cihê nûke ez tê de dijîm gelek yê berteng e û hemî corên giyanewerên xişok tê de hene. Belê ji neçariya xwe ez hatîme vêre da ku kiriya heyvane nedem. Bi Xwedê eve ne xaniye, hemî bûye kavil, tenê ev serdabe maye û em noke tê dayne. Wekû harîkarî Xwedanê xanî bi xwe û neşiya tê de bijît. Ev ca em di vê serdabê dayne û xwarin û vexwarinên me û rûniştin û nivistin hemî li vêrê ye. Xelk bi giştî navegerêta Mûsila kevin, eger ev kêşa kirêdariyê nebit. Belê niha her kesê xwedan şiyan nevegeriyaye, eb tenê ew in çi şiyan nebin ew vegeriyayne Mûsila kevin. Eb Xwedê em umîdewarin rojekê me jî xaniyek hebit. Eger eb tenê jorek bit her dirist e. Dê gelek baştir bit ji evî cihê nû ke em tê de dijîn. Erciwan Ednan meta heft êtîmaye di şerê Mûsilê de deybabên evan zaroyan hatîne kuştin û xaniyê wan kavil bûye û niha evê jinê xaniyek kirê kiriye û evan êtîma tê de bi xudan diketin. Muamela xanî her ji meha 11 û heta nûke temam nebûye. Her wisa heta nûke lîjnek nehatiye ser xaniyê me da ku qebarê kavilkirina xaniyê me bizanin û xaniyê me sed li sedê hatiye kavilkirin. Li berahiyê û dûmahiyê ez jin im. Ev kare ji şiyanên min mezintir e. Ez gelek hewl didim xaniyek bo van êtîma dabîn bikim. Ji ber ku eger rojekê ez mirim, evan zaroka xanî nebit kes xwedan naket. Were li kawdanên xelkî binêre piştî nemana DAIŞ'ê. Berawird digel sedemê pêş hatina daiş û noke diyar da kirêdariyê gelek berbelav bûye û noke li Mûsilê du corên kirêdaran hene, corê êkê xaniyên normal kirê dikin û jiyana xwe tê de dibene ser û corê duwê ew şiyan nînin ku heyvane kirê bidin lewma di xaniyên kavilkirî de cihê xwe dirust dikin û jiyana xwe tê de diborînin. Kawa Umer Dengê Emrîka, Mosil. Hawlatiyan li seranserê Êraq debê bi dway alternatîvêkî tir de bigerên bo derbasbûn li germay hawîn bebî dabînkirdinî elektrîk li layan hikûmetewe. جۆزە هەڵدانەوەی کارەبا و کارپێکردنی موەلیدە بۆتە کارێکی ڕۆژانەی دانیشتوانی عێراق، لە دوای شانزە ساڵ حکومەتی عێراقی نەیتوانیوە خزمەتگوزاری کارەبا بۆ خەڵک دابین بکات، بۆ هەرکوێ دەڕۆی هێڵەکانی کارەبای موەلیدە دەڵێی تەونی جاڵجاڵۆکەیە. هیچ بژارەیەکی تر نییە، کارەبای حکومی نییە، دوو سەعات دێتەوە زیاتر لە شەش سەعات دەبڕدرێت، ئەم موەلیدەیەش دەنگی بێزارکەرە و دووکەڵەکەشی خراپە بۆ تەندروستی، بەڵام ڕێگە چارەی ترمان نییە. ئەو هەموو خەرجیانەی گرفتی کارەبا بۆ خەڵکی دروست کردووە، هەموو کەس ناتوانێت دابینی بکات، نەبوونی وای کردووە هەندێک لە خێزانەکان بێ ڕووناکی شەو بەڕێ بکەن. بارودۆخمان زۆر خراپە، ئەمە پێی ناوترێت ژیان، زۆر بە زەحمەت بەڕێی دەکەین، کارەبامان نییە و مۆلیدەش، ناتوانین مۆلیدەی ئەهلیش ڕابکێشین، ناچارین شەوانە جێگەی خەومان دێنینە دەرەوە. لە عێراق لەبەر بوونی گەندەڵی و خراپی ئاستی خزمەتگوزارییەکان، زۆر جار لە شارەکانی عێراق گربوونەوەی ناڕەزایی دروست دەبێت، بەڵام پێدەچێ ڕەوشەکانیش وەک خۆیان بن. Penaberên Efrînê li Şehba çav li riya vegerê ne. Ji ber wê jî wan basek balkêş çêkirine bi navê Basa Vegerê. Bi wêne û nexşeyên naskirî li Efrînê xemilandine. Ka berê xwe bidin vê raportê bê çawa ev bas amade kirine. Ev basek ne ji rêzê ye û sekinandina wê li vê derê jî ne tiştekî normal e. Navê wê Pasa Vegerê ye ku ji bo gelê Efrînê yê li Şehba penaber ew sembola vegera Efrînê ye. Pasa Vegerê di merasîmên cengoriyan de, meşan de û di her çalakiyekê de tê bikaranîn. Vê pasa me çêkirî ji bo meşa manê meşa manê merasimê şehîda em hefle ji zarokan re çêdikin em tevî meşa dibin çi hefle tê xwestin em çêdikin û vê pasa jî ji bo em pê vegerin Efrînê û hêviya me jî Efrîn e. Hêviya me jî Efrîn e, bi vê pasê em ê pişê giya de bimeşin. Pasa vegerê li Şehba ji hev ketîbû û kar nedikir. Lê karsazên Efrînê ew ji nû va çêkirin û xwestin ji bo gelê penaber bikin diyarî. Lewma ew bi baldarî bi malînin û paqij dikin. Me anî bes şosê wê hebî tiştê wê nîne. Me anî li viderê bi ew çêkir yanî me di sînaa de taswîc kir, me motorê wê çêkir, tekerê wê wê ecer kirin, bi wê wê bî me taswîc kir û hevalê me sînaa me me re hore kirin hev posa manê Efrînê me çêkir. Qiçkê Efrînê ne em. Li ser pasê Efrîneke biçûk hatiye nexşandin. Wêne û nîşaneyên navdar ji xoza û deverên Çiyayê Kurmênc hene, ji dara zeytûnê de bigire ta şûnwarên dîrokî û nîşaneyên bajarê Efrînê weke peykerê Kewayê Hesenkar û qada Newrozê. Ji bo miletê Efrînê Efrînê ji bîr nekin. Wek niha me sûretê meydankê pêxistî. Meydankê em diçûn ber, der, miletê me diçû ji xwe re şahiyê xwe, kêfê xwe dikirin. Weke duwara Kawa, Kawa Hedad, ew jî em pir tê re çûne hatine, em pir bi bîrê xwe tînin. Ji Efrîna xwe ya rengîn dûr in lê hêviyên vegera ser axa wê qet nabirin. Efrîniyên penaber ji dîtina pasa vegera Efrînê moralê distînin û biryardariya xwe tînin ziman. Newroz Reşo Dengê Amerîka, Şehba. لە کەلار لاوێک بە ناوی ئاری عەبدوڵا دەزگایەکی داهیناوە کە دەتوانی هەر ماشینێک و یاخود ئامێرێکی ئەلکترۆنی کۆنترۆڵ بکەیت بە ڕێگە ناردنی کۆدیکەوە لە ڕێگای تەلیفۆنە مۆبایلەکانەوە. لە شاری کەلار و لەم خانووەدا گەنجێک ئەژیت، سەرەڕای ئەوەی خوێندنی تەواو نەکردووە، بەڵام ئامێرێکی دروست کردووە کە ژیانی زۆر کەس ئاسانتر ئەکات. لە ڕێی ئەم ئامێرەوە کە ئاری عەبدوڵڵا دروستی کردووە، دەتوانیت پەیوەستی بکەیت بە ماتۆڕی ئاوی باخەکانەوە یان ئۆتۆمبێل یان هەر ئامێرێکی کارەبایی تر و لە دووری سەدان کیلۆمەترەوە لە ڕێی مۆبایلەکەتەوە کۆنترۆڵی بکەیت. ئاری ئامێرەکەی پەیوەست کردووە بە سیمکارتێکەوە و بۆ هەر فەرمانێک کۆدێکی داناوە. لە ڕێی ناردنی ئەم کۆدانەوە بۆ ژمارەکان، ئامێرەکە بەو شێوەیە کاردەکات کە ئاری دەیەوێت. ئەم بیرۆکەم بۆ لەوەوە هات یانی چۆن لە ڕێگەی مۆبایلەوە بتوانم ئەجیسەی ماڵ ئیشی پێ بکەم ئیشی کارەبای ماڵ مەسەلەن بەڕیدەیە بێ سبلتێ بێ هەڵەسی ئیشەکەت بکەی بە مۆبایل بیکەی بۆ نمونە لە ماڵە نیت حەزەکەی ئەو جورە فێنکۆ بی هەفتەیە لە ماڵی چۆن سبلتێ داگرتێنی ئەو ماڵە ژوورەکە فێنکاتەوە تا تو دێیتەوە ماڵ تر کە بۆم بەڕیدە بوو بۆ هەڵ هەڵسیام ڕەبتم کرد بە ماتۆڕی ئاوۆ زۆر زەرورە بۆ ئەوانەی وا باخیان هەیە باخیان یا باخچەیەکیان هەیە مەسەلەن ئاویان پێ نادرێت ڕێگە دوو سێ سەعات دوورە هەسیان بۆ ئەو بیرۆکەم کردە کار لە ڕێگەی مۆبایل و ئیش بە ماتۆڕی ئاو بکەی. لێرەدا ئاری پیشانمان ئەدات کە چۆن لە ڕێی مۆبایلەکەیەوە ئەتوانێت ئاوی باخچەکەی بدات. ئینسان وایە جار وایە ئەڵێ من ئەبێ بچم باخەکەم ئاو دەم دوو سەعات دوورە یا چ لەوێ ئاو نیە کارەبا نیە بۆ نمونە ئەم لێراوە ئیشەکەی خۆی ئەگەر کارەبا بێت لە مێرەک پێ ئەزانێت ئیشەکەی خۆی ئاوەکەی ئەدات ئەگەر دایگرسان ئەڵێ ئاوەکە ئیش دەکات کارەباش نیە ببورە کارەبا نیە دوایی کارەبا هات خۆی دەکەوێتە ئیش هەمان کات خۆشی دەیکوژێنیت پێویست ناکا بڕۆی بۆ سەر باخەکە بەم ڕێگەوە بچیت و جار وایە دوو سێ سەعات ڕێگە دوورە. ژمارەم بۆی داناوە ژمارەکان یەک ژمارەم داناوە بزانە کارەبا هەیە تا نیە گەر کارەبا بێت ئەڵێ کارەبا هەیە کارەبایش نیە ئەڵێ ببورە کارەبا نیە زمانەکانیش ئەتەوێ مەسەلەن بە چ زمانێ جواو داتۆ جواو تەداتۆ لەسەر لوغەی خۆت عەرەبی ئینگلیزی کوردی ئەگەر کەسەکە حەزی کرد جواوی داتۆ جواو تەداتۆ ئەگەر بۆ نمونە ژمارە ترشم داناوە ئەو ژمارە بۆ خستنیشی ئامێرەکە ویش کۆتی خۆی هەیە ڕقەمێ سڕی دانەم بۆی ئەو کۆتەی بۆ ئەنێری لە ڕسالەوە کە داگرسیە ئامێرەکە پێت ئەڵێ مزەخەی ئاو کەوتە ئیش، ئەمەیان بۆ ماتۆڕی ئاو. ئاری دوای ئەوەی دەستی لە خوێندن هەڵگرتووە و بەردەوامی نەداوەتێ، لە ئێستادا بە کاری وایەرمەنییەوە خەریکە و سەر و سەودای لەگەڵ ئەو ئامێرانەدا وای کردووە زیاتر شارەزایی پەیدا بکات. لێرەدا ئاری بەبێ بەکارهێنانی سویچی سەیارە و تەنها بە مۆبایلەکەی دەرگای سەیارەکەی ئەکاتەوە و ئەیخاتە کار. ئاری نەیهێشتووە دوورکەوتنەوەی لە خوێندن کاریگەری نەرێنی لەسەر دروست بکات و بە هەوڵ و توانای خۆی بۆ ئەو کارەی حەزی لێیە ئەم ئامێری دروست کردووە کە ڕەنگە لە داهاتوودا ژیانی زۆرێک لە خەڵکی ئاسانتر بکات. ڕێباز مەجید، دەنگی ئەمەریکا، کەلار. Lê canî ew raporta rastî afirînerekî Kurd wilo bi vî awayî got tiştek di nav destî tune yê kare wilo bîrokeyek baş û balkêş çê bike kare gelek alîkariya nav malî bike. Mixabin got piştgiriyek baş jê re heba ez bawer dikim wê tiştekî pir baş bike. Debê hikûmet agel em cure kesane bê. تا بەرنامەی ئایندەمان هەر شاد و سەرفراز بن. بمینە خۆش. سلاڤ و رێز.